السلام عليكم ورحمة الله وبركاته. أول شيء نحييكم في فريق سنة الطوعي الإعلامي، الحفل الثاني للفريق في مكة المكرمة، والفريق ما شاء الله يتطور بأبناء هذا الوطن السعودي، المملكة العربية السعودية، بحيث أنهم جو من مكة، من الرياض، ومن شرورة، ومن مختلف مناطق المملكة العربية السعودية. اي نعم، وذكرني الدكتور عثمان العثمان، السنة الجاية راح يكون في الخرج إن شاء الله بإذن الله تعالى. اي نعم، هو لأنه هو عارف الأمور ترتيبها. وفي قصيدة شعرية نقول فيها: أسس المملكة الملك عبد العزيز وقامت المسيرة، من قبل كانت في ضلال وجهل وظليلة، التفت لها ومسكها بيمناه صقر الجزيرة، التفت ومسكها بيمناه صقر الجزيرة، وحدها وفج الخير وقامت الدولة الجليلة، وشع نورها من نجد وربوعها والكل ديرة، وشع نورها من نجد وكل ديرة، وحدها بيمناه وفج الخير وقامت الدولة الجليلة، وحدها بيمناه وفج الخير وقامت الدولة الجليلة، وشع نورها من نجد وربوعها والكل ديرة، وعانقت نجد الحجاز واشرقت مجدها ودليله، وعانقت نجد الحجاز واشرقت مجدها ودليله، وعانقت الشمال الجنوب ونامت العيون القريرة، وعانقت نجد الحجاز ومجدها ودليله، وعانقت الشمال الجنوب ونامت العيون القريرة، بالأمن والأمان قادها على ظهور الخير الأصيلة، بالأمن والأمان قادوها بالخيول الأصيلة، بعده الملوك قامت المدن العصرية الشهيرة، مجد فوق مجد بالسنين الزاهرة الزاهية الطويلة، واليوم الملك سلمان نهضة وتطور بشبه الجزيرة، واليوم الملك سلمان نهضة وتطور بشبه الجزيرة، قاد السعودية بقلب الأب وحبه لها يشيله، قاد السعودية بقلب الأب وحبه لها يشيله، وابتنى بنيانها وصارت بالمعرفة السعودية فريدة، وابتنى بنيانها وصارت بالمعرفة السعودية فريدة.